دوستو، موجودہ حالات دے مطابق کجھ میں کوشش کیتی ہم، کجھ تخیل تے توجہ کریسو، کجھ شعر اچ میں کجھ آکھݨ دی کوشش کریندا پیاں جو تیکوں وائرس شالا قہر پووے، اے کینجھے قہر وسائنی۔ تیکوں وائرس شالا قہر پووے، اے کینجھے قہر وسائنی۔ ہݨ رشتے دار وی نئیں ملدے، ساݙے اینجھے بخت ونڄائے نی۔ جیڑھے ہتھیں دے ہن ماݨ ساکوں، اڄ اوہے ہتھ ٻدھوائے نی۔ اڄ کتواں ݙینہہ ہے جوہر دے گھر بکھے ٻال سمائے نی۔ تیکوں وائرس شالا موت آوے، ساݙا وسدا ملک ویران کیتی۔ اساں رلے وسدے پئے ہاسے، توں آ تے کانو کان کیتی۔ ہک ٻئے کوں ہتھ نئیں ݙے سڳدے، انسان توں انج انسان کیتی۔ جیڑھا کوئی نئیں پورا کر سڳدا، ساݙا جوہر او نقصان کیتی۔ اے تاں جواب ہے، اے سوال ہے۔ ہݨ جیڑھا وائرس جواب ݙتے، او ذرا توجہ کریسو جو توں جوہر میکوں کیا آہدیں، تیں اپݨا خود نقصان کیتے۔ توں جوہر میکوں کیا آہدیں، تیں اپݨا خود نقصان کیتے۔ نوھی سجدہ کیتا رب سئیں کوں، تیں آپ کوں پھنے خان کیتے۔ جیڑھی گردن دے وچ آکڑ ہئی، اے مٹی ہئی گستان کیتے۔ تیکوں ٹچ موبائل تے یاد ہے پیا، نوھی ٹائم ملیا قرآن کیتے۔ تیکوں جڳ دی جڳ مڳ کھا ڳئی اے، کیا حاصل تھئی ایمان کیتے۔ لکھاں نعمتاں بخشن رب سوہݨے، محبوب وی تیکوں دان کیتے۔ اڄاں آہدیں رب سئیں رحمت کر، تیں کیا کیتے رحمان کیتے۔ تیکوں رب سئیں بھیڄے دنیا تے، کیا سگریٹ بیڑے پان کیتے۔ ہر بندہ رب دے در آ تے جݙاں سچی توبہ کر ویسے، جݙاں حق داریں کوں حق ملسے، ول آپ کرونا مر ویسے۔ سئیں مہربانی۔ دوستو، میݙیاں ڳالھیں کجھ اگر چنڳیاں لڳن تاں مہربانی کریسو، اڳوں شیئر کریسو، کمنٹس کریسو۔ تے جتنا شیئر کریسو، ایندا اجر وی تہاکوں ملسے۔ کجھ ہدایات وی ہن تے کجھ اپݨے ݙکھ وی ہن۔ مہربانی سئیں، جیوو پئے شالا، آباد رہو۔ اللہ تعالیٰ تہاکوں ہر مصیبت توں اللہ تعالیٰ پناہ ݙیوے۔ مہربانی سئیں۔